نه، ما از خاطر زی گفتم شب بخیر، به خاطر زی که عینک از تو دودی، ممکن داره شو معلوم کنه. این چراغا خیلی تیزه. خو خوشبخت‌ترین آدم که استه در روی دنیا که استه، اینمی لالای گل از ما دیگه. سالاد، ها؟ سالاد، مکرانیه. دوستای نازنین و مهربان، یک دوست خوب خوانده دیگه میره گوش کنی. آقای آزاد، باز نگی که خواندنهای بار گوش ننی. یک سلامی گرم جانانه تقدیم مونم برای کسایی که است مور بیننده. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از ما. دیگه امروز ما سر کار هستم و چند مدت شده که کار بسیار فشار بود، کمرای از مو درد گرفته، بیخی هم بازوای از مو شلپر شده. خواسته که یک خورد یا چقنه تعطیلات بگیری امرای همکارای نازنین خو. دیگه شما امرای از ما باشین، سی کن که کیها است امرای از ما. دیگه زیاد نفر نی، چهار نفر، تعدادی چهار نفره. دیگه باش که مو اینجی چی نمی‌تونی، جور در نمایی که کی رانندگی کنه. همه میگه که ما رانندگی منم. رانندگی همی که موتر را موبری. دیگه یالی ما میگه ما رانندگی منم، آقای مرزایی میگه ما، آقای ابراهیمی میگه ما و آقای حقیار که استه میگه ما. دیگه باش که کدام از مو که استه موفق میشی. مو یک خوب چیز را اینجا گیر کده که نام خو نمشته نی، امیته پورته نی، بسم الله ده پورته منی، هر کدامی که برآمد اونمزو دیگه باید رانندگی کنه. دیگه آقای ابراهیمی بیا از دشویی، دیگه دشویی خو کده بیرون شو. اگر دشویی شده بیرون بیا. دیگه باش که از آقای مرزایی شروع منم. لالای جان، شب بخیر. شب بخیر. شب نشده تا حالا، نه؟ نه، تا حال بیگاه. نه، ما از خاطر زی گفتم شب بخیر، به خاطر زی که عینک از تو دودی، ممکن داره شو معلوم کنه. این چراغا خیلی تیزه. خو یک سلام اگه داشته باشی برای کسایی که مور از چینل روزگار میدیا بیننده دیگه. نه، ما از تو شروع کدم که بگیرم. نه، زبات. نه، ما دیگه اون بگه السلام علیکم و رحمت الله و برکاته، اهلا و سهلا، یعنی تو چیزا رو که بگی دیگه جور مایه دیگه او چیز. السلام علیکم دوستای عزیز، امیدواریم که جور و صحتمند باشین، به هر جای دنیا هستین. دیگه امروز تصمیم گرفتیم که یک ریزه چی بگیریم، هالیدیز را چیز میگه در فارسی؟ تعطیلات. تعطیلات بگیریم که یک چکر بریم. ما هستم، لالیم استه، باز یک دو همکار دیگه هم استه. دیگه تا آخر برنامه را قد ما باشین که ما چی کارایی منی. باشه دیگه، جور باشی، زنده باشی. باش که برم برای شیخ کلون از ما آقای حقیار که استه اینجی کاغذ بازی را همینجی دره، یک سلام گرم. احوال شما خوب هستین؟ سلامتین؟ امیدوارم که خوب و خوش باشین. هر جای دنیا که هستین، استرالیا، افغانستان، اروپا، آمریکا، هر جای هستین خوب و خوش موفق باشین. دیگه هستیم در خدمتتان، با ما همراه باشین، ویدیو رو تا آخر ببینین و سابسکرایب و لایک یادتان نره. سابسکرایب کردین هم خوب، که نکدین هم خوب، مو ویدیو رو می‌گیری برای شما. خوش شما آمد لایک، نکد زیاد چیم نیه دیگه. نه، یک کسا از خاطری موگه پول ده اکاونت باید، نه؟ مو ایر می‌گیری برای شما که شما سی کن که مو کجا موری. و یک چیز دیگه ناگفته نمنه، مو ناروی نموری به خاطر زی که امینجا در سر کار دیسکشن کردی که در ناروی بری، بحث کردی که در ناروی بری، باز مو ناروی را هر روزه اوش منی دیگه. کل خانه ناروی که است چهار خانه، چهار خانه، چهار خانه‌ش بلدی کل گیم دیگه. مو خواستی که از کوبندیا خلاص شنی، بری در اواری، یک جای خوب اوار باشد، بایسکل مایسکل بگیری و پیچیق کنی دیگه. خب دوستای نازنین، یک همکار خوبی نازنین منده، از یادم نره یک زمان. بیا آقا ضیای گل دیگه، یک سلام اگه داشته باشی برای دوستایی که مورا بیننده. سلام دوستای عزیز، امیدوار که جور و بخیر باشین. امروز هستیم دیگه در خدمت همکارای عزیز. و شما. و شما. و دیگه دوستای نازنین، دوستای مهربان، مو جور در نمایی که کی رانندگی کنه، کی امی موتر را بیچلنه، دیگه صاف سوتره از رگی. و اینجی مو پیش پرتک ده که نام از کی دو دفعه بیرون مشه. دیگه شما امرای از مو باشین، سی کنین که خوش چانس کی اینجی دیگه. دیگه آقای ابراهیمی، اینال که استه تو دود نر خوش کو، امیال دود نیش خوش کو، بال کو، بخوانم. آفرین. یک دنه از این، یک دنه از این. برو که خود ما باشه. وانا خود ما بود. خود خود کش کرد، صحیح؟ اینه. نام منم اشتباه. ای دنظر فهمیده ده. خیر. ای دنظر فهمیده ده به خدا. نه، ای از اول چه؟ ایشی امیره. خو از دو نفر بیرون شده. دو دنه دیگه بردارم. دو دنه دیگه بیرون. می‌خوای یک دنه یک دنه برداریم؟ فرق نه، او هر دویش یک میشه دیگه. زودتر دو دنه شد. هر کس زودتر. آنه مای. خب، اینه دیگه خوشبخت‌ترین آدم که استه در روی دنیا که استه، اینمی لالای گل از مایه دیگه. دیگه آقای ابراهیمی. تقلب نشده. تقلب نشده، درست خوره کشی شده. یک چک کنم که تقلب نکده شی. آفرین، بستش زیاد نشده. ما مهم که نام از ما ایش نیه. و دیگه امرای از ما باشین، سی کن که آقا ضیا که استه چی رقم رانندگی نه. دیگه مو روان استه دیگه، د کوبندی نموری، رای اوار موری. و یک چیز دیگه ناگفته نمنه که مو هر چهار تایم یک جای کار منی. دیگه اینی که استه شمو می‌بینین که محل کار از مویه. دیگه امروز خوشبختانه که استه یک چهار پنج دنه موتر را فروخته. آقای میرزایی بخی دو دنه ریکورد رسیده امروز و آقا ضیام که استه یک نیمشل چی ای سودا کده، یک نیمشل چی ما سودا کدم و پشت کمره که شمو می‌بینین آقا امیر، ای خو بخی که استه یک نیم دنه رسیده سودا کده. نیم دنه‌ش که استه این مشتری گفته شنبه، یک شنبه میم چی منم؟ موتر مو برم. موتر مو برم. موش دیگه ده خدای حق معلومه که پشیمان میشه یا میم بره. دیگه یعنی اینجی رنگارنگ موترای خوب دره. شمایی که در نروژ زندگی نین، چرا از مو نمین نمی‌خرین؟ امیت بچای خوب نوربن نوربن. باید اینجی که استه مو همه رقم موتر را بریشیم جور منی و در قیمتی خوب. و یک ویدیوی دیگر که استه باز بخیر جداگانه از موتر فروشی می‌گیری یا لگه بگیری، وقت زیادتر بر می‌گیره. دیگه مو روان استه دیگه، یعنی مال ساعت هم آمده 7 بجه شده تقریبا. و امرای از مو باشین تا آخر این ویدیو را بریم چکر. دوستای نازنین و مهربان، دیگه مو یک رقم موتر انتخاب کده که شو دیگه دمی بلنه طبق، یعنی اینجی که استه د بلخنه خواب منی. دیگه شما امرو از مو باشین که شو چیز کار میشه، چی اتفاق مفته، ایر شما دیگه بیننده باشین. و یک سری سامانا در مابین فراری از من بود. بریم؟ آره، واسه. بریم دیگه. و اصل سامان اونجا. یعنی سامانای چیه که ما ورده؟ شک ترموز چای شی سی کو، رد بول را سی کو، نان را سی کو. بولانی و چای و خرما و شیرینی و شکلات. به خدا اگه شما جوریشم در افغانستان پیداش نه. آره دیگه. خب، یک دنه پلاستیک می‌داشتین یار، تلویزیون ما قرار دو. رئیس زیاد نگران بوده. تو جول جی خلق هم آورده به خدا. شما باز کس شاو، شاو اگه شما رو یخ کرد، باز بگی یک رنگ جول بیدی، باز وایسا. نه، سی کن تمام چیزا رو آورده. خب، پلان عوض شد، ما پای رئیس خاموش شد. جول آوردیم، فهمیدی، توشک آوردیم. خب. دیگه بشت کنار جور کنیم که زیاد مو نره. علای خراب چندین؟ خیلی. اینی رو کسته بال کن. امیا بایک های از کیسه؟ کی از من؟ کار بیشه. تا بایک آردم تا لخشو مسه بخی دیست دم را. دیست دم بلشه. اور بریز خیلی آرده. این آوردیم که در راه اگه برق کم آمد موتر بتونیم روشن کنیم. چارج کنی؟ تلفن خوره؟ هم تلفن، هم موتر، هم که شاو اگر برق استفاده کنی. دقیقاً. آفرین. ما دبال بل شاید ما بس. تو دادان را تام شه؟ دادان را ما تام شد، دیگر آمد. نه، ایره مینج بلو. او چون ضرر رسانه. اینجی؟ نه، او تا موپره. او مونجی خوبه، ای آر جای جای میشه. محترم است که می‌تونه. او یک دفعه امزی آغازیا تعریف کنم اینجی کم کلی دیگه شما چیز کار مونه. یار مو دیست د گوشی از دیست زی هم کار. باش ای ویدیو رو خدا کنه گوش نکنه. دیست د گوشی. اینه. های تک بای تک موری، فهمیدی؟ موترایی که کمک هارس پاور مگه چیز خیلی مگه می که قدرت. سرعت چی، آفرین. قدرت چی زیاده. قدرت چی زیاده دیگه. امزینج خکچنگ منه کل همسایه ره زده دیگه چیک ده. بیخی وضعیت چی خراب ده. چند دانه شکایت هم کده نه؟ آره، اون جیل موی مو د خانه چی جیل مدین میری که ده یک خکچنگ ازی خاک زربات می‌بره دیگه. تعریف دیگه. خود چی سعی بونه. اونو بستگی نیست که امی مشتری زیاد بود، نمی‌شد جواب بدیم. دوستای عزیز، مو کسته رهیم سم طرف ایران. بقیه کفشای فوتبال هم گرفتن. بیشک، بیشک. ددان راه فوتبال نی. خب، اینا جایش، خب؟ یاره بیشک بیا. تجهیزات فول، همه چیز آماده دیگه برای یک سفر خوب و جذاب. دوستا همراه باشید تا آخر ویدیو، ببینید که کجا کجا میریم، چه مرزایی را تیر می‌کنیم، چه مدارکی لازمه برای راه، چی می‌کنن، کنترل‌ها چه رقمه. دیگه همراه باشید تا آخر ویدیو ببینید. اینه خشپشای از مو اینیخسه، مو بچکو ساده است. اگر کدام خانمای مو بود یا که دختر خانمای مو بود، شاید کس اینمی بسته موتر از یک نفر باشه. کریم روی، کریم دست، کریم پای. خب دوستای گل، دیگه مو دکان را بسته منی. اینجا هم نوشتک ده که محکمه دیگه. مو رفته دیگه. بخیر برین دیگه. چی خوب هوا شد، تا پیشتر ریت چی بود که باران و برف و یک دفعه آفتاب. ای همسایه هم کس عاشق از مویه که یک سره سعی منه. والا یک چند دانه گاز بلدش میدیم فکر کنم. این دنظرش دلش است قد از مو بره. جای نه لاله، او رگ بیشی دیگه کس موتر پنچر میشه. او دا بره سر موتر بشینه. اینی موتر از مایه که همراهش می‌خوای سفر کنی دیگه، بله اساسی این تا هیته بره و هر جای که خواو از مو آمد دیگه خواو میشه. آغازیا؟ چطوره، راحت شده؟ خوبه. خب. خوب موتر واسه سفر. واسه سفر دیگه جانه. برو آقای. بیش ما احوال از یارم پرسان کنم دم شروع کار. شما لالایگو ساچین تیر نشدن اینجا که است برای طفلا که تلویزیون چالان نمی، مو چالان میشیم، مو دیگه ساعت تیر کید. صحیح. چطور سلام؟ بیخی خوبه. خب، مسیر اول کیوی منجی دیگه پیچی خود دیگه. لایگو همی چیر که گرفتین. لایگو همی چیزه، کلمه خو بخوانید که آغازیا کس تا. نه، این مو د پالوش هست یک نخو. ما خو می‌خوانم، شما اگه نخوانید خو به جهنم مورین دیگه. تو خود خیلی بد رانندگی می‌کنی. خدا، ما قد از تو نمی‌تونم در گوش نگاه کنم، قضیه خواهمونه. و همی دوربین را گرفتیم و چیش را پیش را پاک نکردی، خیلی خوبش نماد نه؟ اینال خوب روشن روشن می، فقط بگی شمور تازه از حمام بیرون کده شب. بده شش. بده شش. آغازی ها، بده شش. بیدی پنج. آغازی ها یک رقم شیش میده که الای موتر تو کولر نداره. چرا تو شیفت زوی استاد نی؟ همین نفر کس بخیر ترس خورد. چی گرفتین؟ ایره آدم ورزشکار سالاد، ها؟ سالاد مکرانیه، قد گوشت مرغ. آها، زیاد چیز گرفته. همه چیز. تربوز گرفته. ای برای ایم خوب خوب چیزا گرفته. چیزای اصلی دیگه ما گرفتیم. نه، تو سون نگرفته یعنی. کلگی شکر مکر که است مار گرفته. بیدی شیش. بای. بستنی اگه می‌گیرین، خو بستنی می‌گیرین. بستگی؟ یا می‌گیرین یا نمی‌گیرین. این زیاد نمیشه بخی؟ سپاس یک جمع شه بخی، نام می‌زنی. به سر مرز یک بستنی بخوری چطور؟ آقا، جنازه. امو ماچ را بیرین بیلین نه. ها. او دوگون چه باقیش از او دوره متا بیله. ها. دیست نزو. اضافه شد سو بیل. بعد از چندین ساعت ها خیلی خسته خسته شده یا؟ 4 ساعت، 4 ساعت چیز شده بودیم، نه؟ نه بابا، تازه کس نان خوردین، مال تازه حرکت کردیم. بالاخره حرکت کردیم. ما نگفتم که رانندگی که خسته شده است، بس که دویده که برای آمادگی سفر رو بگیره، یه خسته ده. خب ما هم امرو بودم دیگه. اینا دیگه برنامه ای بود که ساعتای 3 و 4 حرکت کنیم، ولی خب اینقدر سر شلوغ. خب خدا را شکر که سر از مو شمو شلوغه دیگه. کار خوبه دیگه، کار اول از پاس چکر. یالم هفته ایتا بال بالا، ها؟ روزا طولانی. روزا طولانی، مونگ که چهار نفر همیته مثل گرگ بری آماده امزی که چی وقت هم فرمان گیر از مو باید. تو از گیر از مو زرنگی کدی بال کدی. آه دیگه، ما زدم شیش. ای زیده شیش کده بخیر دیگه. ای آهنگ از مو گندگی مونه به خدا. آهنگ. او دا امید از او بیش که چارچنه مالموک رسید تازه شاید اکتر. برو بوستر می آوردیم، قد بوستر زودتر شارژ میشه. نه، قد بوستر من یه تست کردم، 2 ساعت مانده بوستر نشد. دیگه امرای از مو باشین دیگه. مو تباله سرکلی از مو دمیچیه طرفای نروژ. نروژ دیگه تابستان دوستای گل دیگه یک رقم خوب منظره داره، هوای خوب، تازه، فرش. کسایی که جاهای دیگه زندگی نه در بخش اروپا دیگه جون، جولای، اوگست باید ده اینجی. و یک خوبی اینجی داره که اینی گندم و به حساب کدو، ننچ کدو کشت کده. آه، کدوش سکو. و اینی چیزا که است تقریبا سه بار دیست میده، یعنی که در افغانستان یک دفعه غیر امزی اشقه شفتل که دو دیست سه دیست میه، یعنی که کلان میشه بازور درو منه. اینجی دیگه یک دفعه کشت نه، یعنی هفته کشت نه، صبح که است اور گاه جمع منه. خیلی تیز رفتار می‌زنه اینجی، خبر ندارم که چی رقمه. اینجی چیز کار منه؟ تیل تمام شده دیگه، تیل نیه تا وسپی. تو موتروان هستی، تیل نداری، چی رقمه؟ تازه یاد ما آمد که باید پر شه. این رقم که تو اینجا خیمه خوندم، اینجا دمی آوارگی ماوارگی اینجا تاک می‌کردی روشنگی دیگه. یه ده پیش خانه خیمه ده اینم اینجا پیش نرین. یا که تو بستنی مخری؟ نه، تیل نداره. بستنی هم میگه. خب دوستای نازنین، کم کم طرفای سویدن مرسیم، مرزی سویدن دیگه. نقل از مو بسیار گرمه، بیخی هم دوربین از یاد رفته بود که روشن کنم دیگه. اینی مسیر از طرف فریدریکستاد سن طرف سویدن داخل میشه. در مرز سویدن کم کم نزدیک میشه دیگه. و آقای ابراهیمی هم دیگه بل قاشق شی پیچق کده رهیه دیگه. دار موتر که گیر نده، پشت درش میشینه، چیه، چراغ بوده. دیگه مو یه چیز گفتن هم ندی، یا پیش کرتک دیگه. روز روز ازیه دیگه. هر جوری رفت دیگه. هر جوری رفتی دیگه، برو. رقم که رفت. هر جوری رفتی، برو دیگه. اینا پشت سر کشیده، اینا کسا از یک دیگه تکیه ده دیگه. سوره قل هو الله احد را ده گوش مرسه دیگه. کمر دردهای خود را گرفته بسته خوب محکم دیگه. نه، اگر چی نیه، یعنی سقف شی واز کنی، ده سقف ده بله جنگلیش میشه. والا میشه مرغم. چی گفته آقای میرزایی؟ بیخی خوب گفته به خدا. این رقم خوب ایده. جای از مو والا فراق شی، کمان پس. نه، خوب جاگه ده پشت. دوستای نازنین، دیگه این ویدیو رو می‌گیرم برای ازی که یک یادگار بمنه مابین از مو چارتا و یک زمان مو را پیر میشیم، ها؟ پیر میشیم، زندگیه دیگه. آه دیگه، یک زمان سعی کنی که بیخی این 30 و چند، 40 چند سالش دیگه. آره. آه دیگه، نقل از ما من بعد از تونل دیگه، یک زمان سعی کنی که پیر شده، صاحب اولاد شده و نوسه شده، باز همی ویدیوهای خو سعی کنی. ویدیو یک چیزی خوبه که میمانه در پیش آدم، او که در یوتیوب باشد یا که در جاهای دیگه باشد، فرق ننه دیگه. اینم رئیس از طرف سویدن و هر چهارتای می یک جای هم کار منی دیگه، بسیار شوخی و مذاق داره. باز دیگه او یک کم ذره پیش بری، همزی مرز و سوش نی، باز مو شما فامی. قمار باز بچه خاله، قمار برده یا باخته باز بچه خاله. دوستای نازنین و مهربان، یک دوست خوبی، خوب خواندن دیگه، میره گوش میدی. باز بچه خاله، آقای آزاد، باز نگی که خواندنهای تو گوش ننی. منظره ره سی که دوستای گل، منظره نگین، بهشت بگین، بهشت بال دنیا. منظره میخوایی بیا ناروه، بهشت میخوایی بیا ناروه، پول میخوایی بیا ناروه. خوب، همیتا شاد باشین، پیر شدین، سی کنین که چقدر شاد بوده شما. ناروه گود بای. نوشته بود ناروه گود بای. سویدن داخل میشین دوستای گل. به هر قریه رود یک یار گیرد بچه خاله، با یک یار کی کنه صبر و قناعت بچه خاله. دوستای نازنینی که بخشش باشد و هوا بسیار تاریک شده دیگه، هیچ معلوم نمیشه که ما صورت خو نشو بدیم دیگه. با شما گپ می‌زنیم فردا صبحکی. بیشک، بیشک. چراغ روشن کده. هوا کمی تاریک شده، در منطقه ال در شار چیز رسیدیم، در شار یوتبوری سویدن می‌رسیم کم کم. یک 20 کیلومتر، 30 کیلومتر دیگه مانده، تقریبا 15 دقیقه دیگه. در اونجا که رسیدیم شاید یک کمی استاپ کنیم که بریم دستروی خوره بشوییم و ببینیم اگه بچه ها گشنه باشه کدام چیز بخوریم. لالا، وضو بگیریم، نماز کنیم. نماز شام شد.